دمادم مست قلد دمادم مست قلد دمادم مست قلد دمادم مست قلد صدیق دا پہلا نمبر عمر دا دوجا نمبر عثمان دا تیجا نمبر حیدر دا چوتھا نمبر حق چار یار زندہ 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 دمادم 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 مست قلد یہ چار نامی میں نے لینے شیر نہیں پڑھنا کیونکہ ٹائم میرا ختم ہو گیا میں چاہتا ہوں اسٹیج سے لے کے آخر تک ہر سنی ان چار یاروں کے نام پہ ہاتھ کھڑے کرے اور بولے حق صدیق دا پہلا نمبر عمر دا دوجا نمبر عثمان دا تیجا نمبر حیدر دا چوتھا نمبر نعرہ